السلام عليڪم۔ وعليڪم سلام اڙا منا ڇا حال آ؟ ڏي حال ادا سجاد مکڻي بارش کون بچاء ٿيو؟ ڪهڙو ادا بچاء آهي اسان غريبن جو برسات اهڙي ٿي آ جو اسان غريبن جا لاهه ئي نڪري ويا ڇڙو پاڻي ئي پاڻي آ ڏس۔ ڏي حال سامي جاء ڪنهن جي آ؟ اها سامهون جيڪي جاء آ نه پوپٽ جي آ. اي پاڻ واري پوپٽ جي؟ ها ڏس ڇڙو پاڻي ٿي۔ ابو چلو الله خير ڪندو ٺيڪ آ ٺيڪ آ. ڇا ڪيون ادا. السلام عليڪم. وعليڪم سلام سائين ڇا حال آ خوش ٺيڪ ٺاڪ شڪر آ مالڪ جو الحمدلله پنهنجو ڏي حال. دعايون ٿ شڪر الحمدلله. ايڏي سهڻي جاء ٺهرائي ٿي ايڏو خرچو ڪيو ٿي اي سڄو تنهنجو اجايو ويو. اهو وري ڪيئن؟ اي سجاد مکڻي جي جاء جو سڄو پاڻي تنهنجي ايرن ۾ ويندو پيو آ. نه واه. وڃي ڪري ڏسي وٺ مان هاڻي ڏسي آيو آهيان پاڻ. ها اوڏي توکي ڇا اچي لڳي اوڏي پاڻي ڏسين ٿو. هل ها ڏسان سڄو ايرن ۾ ويندو هيڏي وڃان ٿو. ها اچ اچ. تون هي گهر هل مان ڏسان ٿو انهي سجاد مکڻي ڪيڏو معتبر آ ڇا. مان هاڻي ڏسي آيو آهيان. مس مس جاء ٺهرائي آ هيڏا خرچا ڪيا آهن. اچ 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 مان سان اچ. هل سائين. هل هل هل. هل ته سائين ته تون ڪاڏي هيڏي ڏسانس نه وري هڪڙي برسات وري. تون پاڻ وڃ ڏسي آ وڃ ڏسي آ ڏسي آ ڏسي آ وڃ. ڪاڏي ويو ٻار هن اندر ڇو ٻار اندر پردو ڪرائي. فضيلت سکي ني. فضيلت ڇا جا تون پردو ڪرا. ڇو خير ته آهي. بابا خير آ جيڪو اندر ڳالهائينداسين تون پردو ڪرا. ڇو پردو ڪرائيس تون. ڇو ڀلا اڄ اڪيلي وڻ ايڏو ٽپيان. مان ڇو دوئي تون تميز سان ڳالهائي جيڪو اڄ مان تي ڀوت سوار ٿي متان مان خون ڪري وجهانء تون پردو ڪرا. الله خير ڪري الائي ڇا ٿس نڀاڳ. اسان جيڪو آ پني پني هيڏو هوڏو محنت مزدوري ڪري جڳهه ٺهرايون هني وري معتبر جيڪو آ اسان سان ظلم ڪري ٿو معنيٰ مسي اسان جڳهه ٺهرايون اسان کي خبر آ نه هيڏا پئسا لڳا آهن هيڏا. ها پنهنجو ڪرائي. ٿي ويو. ٿي ويو. هي ڇا آهي؟ ڇا ڇا آهي؟ هي ڇا جو پاڻي آ؟ هي با برسات اصل لاهه ڪڍي ڇڏيا آهن اسان جا. برسات تنهنجا لاهه ڪڍي ڇڏيا آهن پوء اسان جو ڪهڙو قصور آ؟ ڇو تنهنجو ڇا وري؟ هي منهنجي جڳهه ۾ ڏسين ٿو پاڻي ايرن ۾ سڄو پاڻي وڃي ٿو ڇو؟ ادا اهو پاڻي ته هاڻي نالي جو آ ٻيو بارش جو آ منهنجي پيء جو ته ناهي پوء. تنهنجي پيء جو ناهي ته پوء تون هي پاڻي ته ٻاهر ڪڍ نه ٻئي جي جڳهه ڪري ته ڪري. ادا هاڻي ائين تون تپي ڳالهائين ٿو پاڙي ۾ گڏ ويٺا آهيون پاڻي جيڪڏهن آيو آ به ته. بابا مان ٻيو تقرير نه ٻڌومانء مان لکين روپيا خرچ ڪيا هئا جاء تي هي سڄو پاڻي ايري ۾ وڃي ٿو اهو جيڪو آ جاء کي نقصان ڏيندو. تون پورو ئي نه پوندين پوء ٻڌائي ڇڏائين مان. هڪ اسان غريبن برسات اسان جي. ظلم ڪيو ٿي قهر ڪيو ٿي سڄو ڏسين ٿو پاڻي سڄو ايري ۾ وڃي ٿو ڇو تلاء ٺاهيو ٿي ڇا مڇي هن ۾ مڇي ڇٽائيندين ڇا. نه دا بابا. ڪڍيس نه يار ڪڍيس نه ٿو. نالي جو پاڻي آ برسات جو آ. اندر ته ڇو ته در نه کوليو ٻار ويٺا آهن اندر. ٻڌئي بابا هن ۾ منهنجو قصور ناهي پوپٽ ڏس خدائي بارش. بابا اهو مان مڃان ٿو خدائي بارش ٿي آ تون انسان آ نه تون ته پنهنجي ٿوري محنت ڪر نه. مان ڇا ڪيان. تون ته ڪو تو پنهنجو هٿ حرام ڪر نه تون پنهنجو ٿٻا سمهيو پيو آهين پاڻي ڪير ڪڍندو پاڻي ڪڍ ته اسان جي جاء بچي نه سڄو پاڻي ايري ۾ وڃي ٿو ايڏو معتبر ته ناهي تون. يار تون ايڏو تپي ڳالهائين ٿو پاڙي جي ڳالهه آ پاڻي آيو به آ ته دا منهنجو ناهي نه مان موٽر هلائي ڇڏيو آ تو گهڙي گهڙي چوان. نه ڇو ڇو پئسا مان خرچ ڪيا نه تون خرچ ڪرين ته خبر پئي نه. ابا ٻه ٽرا. معنيٰ تون عزت سان جيڪو اسان کي جيڪو آ ڪونه ڪڍ مان تو پري ٿي وڃ ڇا ڳالهه ڇو ڪري ڇا ٿو ڪري ڇا ٿو ڏي منهنجي جڳهه ٺهرائي آ سڄو پاڻي ايري ۾ وڃي ٿو وري ڇڙو ڊراما ڪري ٿو مان سان. بابا هن مسڪين جو ڪهڙو قصور آ. مسڪين جي ڪهڙي ڳالهه آ يار پاڻي ڪڍي نه ڇو اسان جي جڳهه ۾ پاڻي وڃي ٿو. هن جو قصور ناهي. ڇو وڃي ٿو پاڻي جڳهه ۾. تون جيڪو آ ڀلو ماڻهو لڳين ها ڳالهه ٻڌ اڌ لکين رپيا خرچ ڪيان ته ٻه ٽراليون مٽيون سٽرائي ڏيو. ٻه ٽراليون مان سٽايان تون سٽاء نه تنهنجو پاسو آ نه جڳهه تنهنجي آ ڪنهن جي آ اها مان سٽايان. جڳهه منهنجي آ ڀت ڪنهن جي آ. ڀت ڪنهن جي آ ته پوء ڀت ڪنهن کي سٽڻو آ ڪنهن کي سٽڻو اٿس مان کي ٻڌاء نه ڇو ڇو مان ٻيو ڪجهه نه ٻڌندم نه بس مان چوندو آهيان ته اها جيڪو پاڻي ڪڍي ٻيو ڪجهه نه ٿيندو روئن ٿا ڊڄن ٿا گهر ۾. ڇو ڊڄن ٿا مان ڪو ڀوت آ جن آ ڇا. ڊڄن ٿا. ٻارن کي ئي خبر آ توجي تون لعنتي رهه هڪ نمبر جو. وڙهو نه وڙهو نه بس کڻي وڌ ۾ وڌ پاڻي ڪڍندو پيو. پاڻي ڪڍائيس بس يا پاڻي ڪڍائيس يا مان هن کي اڄ نه ڇڏيندومانء ڇو جو پئسا اسان لاٿا آهن اسان کي خبر آ. ٻڌوئي نه ڪا شيء پيو ٿي ڪنهن ۾ ڪا شيء کڻي ڪري ته پاڻي شروع ڪر. پاڻي ڪڍڻ مينهن بند ٿئي ڪڍڻ. پاڻي مينهن بند وسندڙ مينهن ۾ ڪڍڻو ٿي مان ٻڌائي ڇڏائين ها ته مان اڄ ڪونه ڇڏيندومانء. اهو ٻڌائي ڇڏائين. ادا ڪڍ نه ته ڇڏيندي. ها ڪڍ. آهي بابا گڪ اسان کي ڪهڙي خبر. تون ڪڍين ٿو يا ڏيانء گهوٽو ڇو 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 نه مان پاڻي ڪڍان جاء ئي پوري نه ٻيو ڪجهه نه ڇو جاء پوري. بس بابا مڙئي. تون هاڻي پاڻي عزت سان ٿو ڪڍ ڪا سامان وامان ڪو اٿئي گهر ۾ ڪو اهو جيڪو. ڪڍان ٿو نه بس بالٽي اندرون ڪمري مان کڻان ٿو نه. هيڏي آ نه ڇورا هيڏي آ. توهان هلو. هيڏي اچ هي بي. جهڙو تون جهڙو تنهنجو پٽ لعنتي را. اور وڃي اچ ري هوڏو ڪو ڏس. بابا تون هوڏو سامان بالٽي بالٽي ڏس. بالٽي بالٽي کڻي کڻي چئي ٿو مان هاڻي ڪڍائيندم. ڪڍائيس نه ٻيو ڪجهه نه ٻڌو مان پاڻي ڪڍي پوء اسان سان ظلم ڪيو ٿي قهر ڪيو ٿي ڇو؟ غريب آهيون اسان اسان کي وس غريب آهيون اسان اسان امير آهيون اسان مس مس جاء ٺهرائي آهي هيڏو هوڏو تون هيڏي کڻي چئي ٿڙي ڏي پنهنجي پيء کي وري. ٻه ٽراليون کڻي هيڏو سٽايان ڇا؟ بابا ڇو سٽايانس؟ تنهنجي مضبوطي ٿي وڃي ها نه ڀت جي. هيڏي اچ ڙي. تون به اهو ڪم ڪر بارش کان پوء تون به کڻي مٽي سٽائي ڇڏجانء کڻي. ٻيو ڪو ها بس. يار اسان جي وصيت ناهي. بابا تون شروع ٿي وڃ تقرير کي ڇڏ تون يار ڪهڙو ماڻهو توکي پئسا ڏيڻا ٿا چاهين جي وارو. اچ ٻاهر نڪرو ٻاهر نڪرو. ٻاهر نڪرو ٿو ٿو مان چوان ته پاڻي ڪڍ. ٻيو ڪجهه نه ٻڌان مان. ڇڙو اسان سان تون جيڪو هو ڪيون کڙو اسان سان ظلم ڪار ڪيون کڙو ڇو؟ اڙي ڏيا پٽ. هيڏا پئسا ڀريا هئا مان. پنهنجو چاچي گهڻو جيڪو بالٽي وڏي کڻي ان کان. کڻي آئي تو ڪڍيس. آئي ڪڍان شروع ڪر. ٻيو ڪجهه نه ٻڌاء ها. هائو ته هڏ رام. ادا بس مان هلان ٿو تان پاڻ ۾ ٺهي آ. ٺهي ڇ ڪاڏي ويو تون ته ڀلي هل مان هتي بيٺو آهيان سڄو پاڻي ڪڍائي پوء ڇڏيندومانء. تون وڃ بابا مان ڪڍ. سڄو پاڻي هتي ڪڍائي پوء ڇڏيندومانء تون ڪڍ. ڪهڙو ماڻهو آهي. ڪڍ ڪڍ تون پاڻي. هن سان هاڻي ڇا نڪرندو هن سان ته زندگي ڳري ويندئي ڪو وڏي ٿانء سان ڪڍ وڏو ٿانء برتن هجي وڏو. پٽ مان ويو آهيان چاچي جي گهر بالٽي کڻڻ. ويو ته. اچي ويو. اچ. تون پٽ هيڏو مدنو تون کڻي ٿو پيء جي مدد ڪرا ساري عمر کاڌو ٿي لعنتي ڇڪو پيء پٽ ڇڪو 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 هلو ڪڍو ڪڍو نه خبر پئي توهان هي جيڪو معتبر ماڻهو آهي توهان ڇڪو هڻو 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 ڇڪو ڇا ٿي ويو ها ڇيل ۾ سور تون ڇڪ هيڏ نه توار پٽ ڏس لڳو پيو آهي هوشيار هل هل تون کنگ کي ڇڏ معتبر ٿي ويا آهيو صفا. اهو هاڻي ڪڍيو بيٺا جيڪڏهن توهان اهو پاڻي نه ڪڍيو مان اتي بيٺو آهيان سامهون. ها مان ڏسان ٿو توهان کي. سڄا معتبر ٿي ويا آهيو ڪڍيوس. مان چوان ٿو هي جاء وڪڻون ڪنهن ٻئي پاڙي ۾ وٺون ٿا هي ته ٻاٻر دکي آ هاڻي اسان جو ڪهڙو قصور ماري ڇڏي صفا ماري ڇڏي هاڻي هن ڪر ٻڌ. تون جيڪو آهي هيء بالٽي تون وٺ، پيء مان ۽ پٽ تون آهي نه، ۽ وڏي سان تون ڪر نه دير مان.